أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم نحمد ونصلي ونصلي على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلاة وسلام عليك يا شفيعنا يوم الجزاء ها حسن والیا دیش ون گئے دیوان تئی ها حسن والیا دیش ون گئے دیوان تئی امی چان حسنو بوز ون گئے مستان تئی امی چان حسنو بوز ون گئے مستان تئی ہا حسن والیا دیش ون گئے مستان تئی وشمس روئے ہیں چشم وند ہائے جانان تئی وشمس روئے ہیں چشم وند ہائے جانان تئی ولل موئے ہیں شان کر ہائے مزگان تئی ولل موئے ہیں شان کر ہائے مزگان تئی ہا حسن والیا دیش ون گئے مستان تئی امی چان حسنو بوز ون گئے مستان تئی قول فاضل کشمیری رحمت اللہ تعالی علیہ لوبت کیا مارکس پڑھ پڑھ ونستان لوبت کیا مارکس پڑھ پڑھ ونستان پرکھنا نندرشس اخربئی لوبت کیا
Markas bad bad vanistam Parakna nundreshisun akurbayi Samarhi rostayam rika khorantal Sharatche bas Muhammad sun gadayi Sharatche bas Muhammad sız gadayi Vacibul ehtiram Zevil ehtişamul mayi kiram Ve Mevlana Ataullah Nurabadi sahab Ve Mevlana Alhaj Hilal Ahmet Şah sahab Ve azizi man Refiki man Doktor Vakar Ahmed Dar sahab, diğer ulema-i kiram, selamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Aleyküm selam ve rahmetullahi. Cezakallahu khayrın ceza. Berhal, içi bir adbi karın, iten beden ölümün bırakın, kiya kalam karnuk, berhal esabdi hukum, eskaro kam kalil vakti sandır, tohi bırakın, قرآن و سنت کی لحاظ کیا کات برحال اچھن عالم کیا عالم چھ پڑھن زبانی واز برحال یم طالب علم آسن تم چھ کتاب پیٹھ واز جزاک اللہ عزیز بزرگو دوستو میں کر توہی برونٹ کن سورہ مریم آیت نمبر شنمت تلاوت برحال بکر پانون مضمونک عنوان بیان تہی برونٹ کن میں کیا شو مضمون اور ایمی مضمون کے حوال کرب اخذ آیت مبارکہ بے اخذ مختصر حدیث مبارکہ بیان اور بسبد و رخصت میں شو امید یہ ونستان تہی بوزو اخت پر سب دیو تہی عمل پیرا برحال تہی لخ آئیو یوت یت عظیم خانقاہس اندر اور وریہ شو آسن تو یت دوہس انتظارس کروایت یہ دو نمبر آخ نمبر دویم تو شو پنن آرام ترائیت پنن اہل و عیال ترائیت پنن مال جان ترائیت سالم یت دربارس اندر حاضر بہرحال یہ شو یمی کتھیون بین ثبوت کہ تو شو یمس ولی خدای سید محبت اور عزیز بزرگو دوستو یم اللہ تعالی سند خاطر کسی ولی اللہ سید محبت چھ تھاون یہن کیا مقام چھ یمن کس اعزاز اور یمن کس بشارت چھ بوزناون سانی دلک قرار سانن چشمن ہن شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لفظی ترجم کریو تو سماعت اللہ تعالیٰ چھ فرماون ان الذین آمنوا وعملوا الصالحات بے شک یم لخ ایمان وال چھ آسن اور بیچ اعمال صالحہ بابان کے بہت دہل بوزی یہ کات یم ولی اللہ چھ آسن یم چھ شریعت تابع آسن ولی چھن خلاف شریعت کا کام کرن ولی چھ ہر معاملس اندر شریعت تابع آسن ولی چھن بے نماز آسن ولی چھن بے زکات آسن بہرحال رب فرماون ان الذین آمنوا وعملوا الصالحات فرماون سیجعل لهم الرحمن ودا رحمان چھ لکن ہنگن دلن اندر امس عالم سن امس ولی اللہ سن محبت بساون بے جائے اللہ تعالی فرماون
سورہ زخرف آیت نمبر 68 کے حوالہ الخلاء یومئذ بعضهم لبعض ساری دوست احباب آسن تمہ دو پانہ ونی دشمن الا المتقون اگر دوستی بکار یی سو دوستی بکار متقی انسانن کیش کہ اللہ تعالی چھ فرماون بیئی جائے یمن ولی اللہن چھ صفت الذین آمنوا وخانوا یم چھ ایمان ولی آسن اور یم چھ متقی کتھ چھ میانی ون سمجھ اصل پر سمجھ جو کا بہرحال عزیز بزرگو دوستو مے ون ابتدانی میون مضمون چھ یم انسان یمس ولی خدایس رب سند خاطر محبت آسن یمن کس اعزاز یمن کس مقام چھ بخاری کتاب الادبس اندر اومت یہ حدیث مبارکہ مسلم کتاب البر والصلاس اندر اومت حدیث چھ راوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی تم چھ فرماون دپن اخ شخص گو حاضر در خدمت محمد صلی اللہ علیہ وسلم یمو کر عرض بادبن فرمو اسان چھ اکس جماعتس سۭتۍ محبت کرن اکہ ہا چھ اکس جماعتس سۭتۍ محبت کرن لیکن یمن ہن اعمال نہ چھ کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحال امہ کتھ سۭتۍ چھ فکر ترن یم لکھ چھ اعلیٰ مقامک یم چھ عالم یم چھ ولی اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چھ یمن فرماون فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک المرء مع من احب فرموک اخ انسان وتھ قیامت کی دو تم سۭتۍ یمس سۭتۍ تمس دنیاہس منز محبت توجہ تھزو مسلم کتاب البر و صلاس اندر دویم حدیث حدیث چھ راوی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تم چھ کرن بیان فرمان اخ شخص دراو بیس مسلمان بیس ملاقات کرن فرمان یہ پکن اخ فرشتہ آو امس بروٹھ کن اور یہ گو امس حاضر قال این ترید ہے اس ون سا ژ کت چھ یہ ونان ہے مے چھ فلان مسلمان بیس سۭتۍ ملاقات قال ارید اخن فی ھذہ القریہ فلان بستی منز چھ اخ مسلمان بوئے مے چھ امس سۭتۍ ملاقات تو وچھو عظیم انعام کیا چھ فرمو مے چھ امس سۭتۍ ملاقات کرن فرمو ژے چھا امس سۭتۍ کانہہ رشتہ داری ژے چھا امس سۭتۍ کانہہ مالی تعاون مے چھنہ امس سۭتۍ یہ تیلہ کیا فرمو انی احببت فی اللہ بچھس امس سۭتۍ محبت کرن صرف اللہ تعالیٰ سند رضا بہرحال مسلمان یہ جماعت آئی یوتس تہ آئو یوتس پنن مال ترائت پنن ٹاٹھ نندر ترائت تہندس دلس اندر چھ یوہے غرض و غایت اسہ چھ محبت یمس ولی خدایس یمس ناو چھ حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ تعالی یہ چھ یوہے ونن انی احببت فی اللہ اے بہت چھ امس سۭتۍ محبت کرن اللہ تعالی سے مگر ات کس انعام میلو تہ تہ چھو رٹنہ خاطر تیار راوی کرن بیان قال فانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فان اللہ قد احبک کما احببت فی فرمو یت کٹ سے امس بایس محبت چھ کرن مسلمانا یت کٹ سے امس ولی خدا یس محبت چھ کرن تتھے کٹ کرے سس محبت حضرت اللہ یہ کس عظیم بشارت یت کٹ سے یمس سۭتۍ محبت چھ امی نویت کری ژے سۭتۍ محبت حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور عزیز بزرگو دوستو اس پزِ پنس دلس اندر یمن ولی خدائن ہند محبت
اوے چھ بخاری کتاب الجماس اندر اومت حدیث چھ راوی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرموک سات انسان آسن پگا قیامت کی دو اللہ تعالی سند سایس تلکن یم بغیر نہ کہن تہ سایہ یم سات انسان کرن بہ تذکر کیا پرو مگر یمن من چھ اکھ شخص سو راوی کرن بیان و رجلان توہابان فل یمن من چھ اکھ انسان سو یس کانس نفر سید محبت ایس کرن یس مسلمان بھائی سید محبت ایس کرن یس ولی خدا سید محبت ایس کرن فل اللہ تعالی سن رضا رب دپن یم دون کہن سایہ ایس عرشک سایس تل گئی یہ انسان تھاون بہ پگہ عرشک سایس اللہ تعالی بوزن یت جماعتس تھوین اللہ تعالی عرشک سایس عزیز بزرگو دوستو حدیث چھ راوی ابن عمر رضی اللہ تعالی یہ حدیث مبارکہ چھ ابو داؤد کتاب البیوس اندر مگر توجہ تھزیو بامبرزیو نہ کی وارا چھ یت حدیث مبارکس بدل پٹ انٹرپریٹیشن مگر تو تھزیو توجہ حدیث مبارکہ چھ راوی ابن عمر رضی اللہ تعالی عنہ یم چھ فرماون دپن فرمو رسول اللہ صلی اللہ علیہ توجہ سان بوزو ان من عباد اللہ لاناس ما ہم بانبیاء و شہداء تلس توجہ تھو فرمو میانو محبوب بندو اندر چھ تم محبوب بند لاناس بانبیاء و شہداء یل انبیاء تو شہداء قیامت کی دو یہن مقام یل انبیاء تو شہداء پگا قیامت کی دو یہن مقام راوی کرن بیان یخبتہم الانبیاء والشہداء یہن مقام یہن تھزر یہن بلندی وشد کرن انبیاء تی شہداء تی رشی توجہ تھیزو مگر یس کت بہ سمجھاون چھس یعنی انبیان تو شہدان چھ وارا تھود مگر یہن یہ مقام وچھت کرن انبیاء تہ تو شہدا تہ یعنی یمن اس تیوت مقام یہندس مقامس پیٹ گژھن انبیاء تو شہدا خوش بیز لکھ چھ یہ سمجھن کہ یمن اس تھود مقام انبیاء تو شہدان نہ بلکہ انبیاء تو شہدا یعنی یہند مقام وچھن یہند مقام وچھت گژھن تو وارا زیادہ قال یا رسول اللہ ان گسن مخاطب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کن اس ونیو یکس یمن یوت عزت یمن یوت مقام فرموک تخبرنا منم پیغمبر صلی اللہ علیہ وسلم دی یمن متعلق بیان بشارت فرمان یم آسن تم لکھ دنیا اس اندر یم کانس سی محبت آسن کرن اللہ تعالی سن رضا خاطر اور یم کانس سی نفرت آسن کرن اللہ تعالی سن رضا راوی کرن بیان فرماون یہن چہرہ آسن وارا زیادہ رت اور یم آسن نوروی میمرو پیٹ راوی کرن بیان ام پت چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ آیت مبارکہ کرن تلاوت الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اور عزیز بزرگو دوستو توجہ کریو تو یمن حدیث مبارکن کن اور بہ کر آخری حدیث مبارکہ بیان مے امید یہ حدیث مبارکہ سمجھو تھی حدیث چھ راوی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ بس تھی چھو نندر کھجم کتن یون سمجھ حدیث کسان چھ راوی حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس مفسرین قرآن مفسرین یعنی یلی یہ شُرہ وُرے اوس امس اوس قرآن مجید سوری تفسیر یعنی شُرہ وُرے اوس امس اوس الحمد پہ سورہ ناس تان قرآن مجید سوری تفسیر ام سن عزت کیا ام سن وقار کیا ام سن مقام کیا صحابن اندر راوی کرن بیان فرماون اکہ رات چھ یہ پنہ ماسہ ہندس گھرس اندر یمس ناو چھ آسن ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی فرماون تہجد وقت چھ آسن توجہ تھزیو
Tahajjuduk vakit şu asan, bedar şu gasan Muhammedur, kimi kahtır? Tahajjud parını, magar yuşu asan tüt khadimi Rasul sallallahu aleyhi, tüt khidmet gari Rasul sallallahu aleyhi ve sellem, parmağını yuşu tahajjuduk ab, peş karan ba Muhammedur sallallahu aleyhi ve sellem. Yel Rasulullah sallallahu aleyhi ve sellem emsiniz ki khidmet vuchan, khoş şu sabıdan Muhammedur, اور ایم پچھو دعا کرن با حضرتی کم ساتن تہجد ویز دعا کیا چھو کرن فرمان اللہم علم تاویل وفقہ فی الدین اے میانی پروردگار ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اسکر قرآن مجید تفسیر علیم اور آج چھو وچھن کائنات مفسرین قرآن اگر چھو صحابیان اندر سوچ حضرت ابن رضی اللہ تعالیٰ عنہ یوہی کرن بیان فرماون کیا توہی ونہو ابو جنتی کم تو اشنا یسن جازان جنتی کم تمن توہی ونہو ابو جنتی کم چھ من پروان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی چھ جنتی کہنس کی یہ مکرمی ون آیت استلاوہ نبی چھ جنتی صدیق چھ جنتی رب سنی وتی منز یم شہید گسن تم چھ مگر سوریم صفت یس یمن ولی اللہ چھ اگر یم محبت چھ کرن کس مسلمان اس یم چھ محبت کرن محض رضائی حضرت اللہ اور اگر آز تو یون چھ یوتس تو چھ یمس ولی خدا اس محبت اور یہ چھ جنتی آسنچ علامت اور عزیز بزرگو دوستو زیادہ وقت نمن بہ یم مے آیت زٕ ترٛےٚ تلاوت کرِ اور بیٚیہِ یِم مےٚ حدیث مبارکہ تۄہہِ برونٛٹھ کَنہِ وۄنۍ یِمو حدیث مبارکو سۭتۍ چھِ یہِ کَتھ فِکرِ تَران قیامت کہِ دۄہ چھِ پرہیزگار اِنسانَن ولی اللہ سُنٛد دوستی نجاتُک بٲیِس تُہۍ چھِو ییٚمہِ قیامت کہِ دۄہ چھُ ولی اللہ پرہیزگار اِنسان نجاتُک اوے ٲسۍ انبیاء تہِ رۄب سٕنٛدِ بارگاہِ اندر یہِ دعا کران دپان ٲسۍ توفنی مسلمن رۄبا سون خاتمہ گژھِن کیاہ ایمانس پٮ۪ٹھ ولحقنی بالصالحین اور اسہِ تُل زِ قیامت کہِ دۄہ کٕمن سۭتۍ صالحینن سۭتۍ بہٕ تارٕ یہِ سمجھ یہِ کتھ سمجھ شیخ سعدی شیرازیَن ووٚن دوٚپُن یک زمانہ صحبتِ با اولیاء دوٚپُن یُس صحبت چھُ کران ولی اللہ سٕنٛدٮ۪ن دربارن یک زمانہ صحبت با اولیاء بہتر از صد سال طاعت بے ریا بہٕ تارٕ یہِ کتھ سمجھ معارف القرآن چھُ لیوٚکھمُت مفتی اعظم محمد شفیع دیوبندی بوٚڑ تفسیٖر دان فرماوان سُہ چھُ لیکھان پنٕنہِ اتھ تفسیٖرس اندر یہِ کتھ فرماوان دپان اکہِ ساتن آو اشرف علی تھانویس نِش شخصا اکھ دوٚپنس ہے مےٚ چھُ بوٗزمُت لُکھ چھِ شاعری شعر و شاعری منٛز افراط و تفریٖتٕکۍ شِکار اور مولانا روٗم تہِ چھُ یتھ شعرس اندر افراط و تفریٖتُک شِکار دوٚپنس کتھ شعرس اندر مولانا رومن چھُنا ووٚنمُت یک زمانہ صحبت با اولیاء مےٚ چھُ باسان تِم چھِ اتھ منٛز گلو اللہ اکبر ییٚلہِ بوزان چھُ اشرف علی تھانوی یہِ چھُ جواب دِوان نہ ژٕ بوز کانٛہہ اتھ سوالس جواب نہ بوز جواب نہ اتھ سوالس بوز جواب یک زمانہ صحبت با اولیاء تِہتر از لاکھ سال طاعتِ بے ریا ژٕ کیٛاہ چھُکھ وَنان ہَتَے ؤری بے ریا عبادت کھوٚت بٔلکہِ میون عقیٖد چھُ ساس ؤری بے ریا عبادت نہ حظ مےٚ آیہِ نہٕ یہِ کَتھ سَمٕجھ مےٚ تٲرِو بیٚیہِ سَمٕجھ دوٚپنَس شیطانَن کٔر عبادت کۭتِس ٹایمَس پَتہٕ مِلیو سا ایٖمان خاتِمہَس پٮ۪ٹھ مِلیو سا بلوٗر باورہن کٔر خبر کۭتِس وقتس عبادت مگر ایمان خاتمہ مِلیووُس نہٕ مگر تِم انسان تِم بختہٕ بٔڑۍ انسان وللہ یِم پنٕنۍ نِندٕر کٔڑِتھ
پنن آرام کرت دور علاقن پہ یوتس واتت یم کتن بین ثبوت دتک پیش کرت اچ صحبت اختیار کرن حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ مشکاتس اندر حدیث آمت نس چھن یہ حدیث پڑمت کی فرمونس ہم رجال لا یشکا جلیسہم یم ولی اللہ سند صحبتس مز بہوان یہند خاتمہ چھن بے ایمانی پہ گسان یہند خاتمہ چھ کت پہ گسان یہند خاتمہ چھ ایمانس پہ گسان بہرحال تہ چھو خوش نصیب انسان پزی پاڑ تہ چھو یہ صحبت لبن اور اللہ تعالیٰ کرن تہند خاتمہ تہ ایمانس مگر آخرس پہ کر بہ تہ لکن یہ گزارش یہ مین آخری کت اور مے امید مے اس مضمون پڑ یہ مضمون کرو تھی اصل پا سمجھن کوشش اور بہ ون آخرس پہ یہ کت تہ برو کن یم ولی آسان ولی اللہ یم چھن کان خلاف شریعت کام کرن یہ تھزو بابانگی دوہل یہ کت یاد یم چھن خلاف شریعت کان کام کرن بلکہ خلاف شریعت یس کام گسے تات خام خلاف چھ یم جنگ اور ولی چھن بنمز آسان اور اگر وچھو اس تعلیمات شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ تعالی یہ سمجھ زو یہ تس ولی اللہ مانو تد گس اس ولی اللہ سن تعلیم تھی گس نہ مانے اس گس تت کردار ایک آسن اس گس ام سن تعلیمات تھی تعلیمات مان تعلیمات شیخ نور الدین نورانی کیا بابانگی دوہل بوزو قران مجیدن ون یہ تی قران مجیدن قومس عقیدہ توحید کیا دوپن دوپن قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد یت قومس الله تعالی عقیدہ توحید چھ دیون عربی تہ چھ عقیدہ توحید کاشر پٹ سمجھاون حضرت شیخ العالم شیخ نور الدین کیا ون دوپن کن رے بوزے کن نو روزے ایم کن رن کوتا دیت جلا عقل تو فکر تور کت سوز کانس نو ہک چت سو دریا توحید تارن سمجھ کس شیخ العالم شیخ نور الدین یت قرآن مجیدن ون دپن آخم الصلاۃ و آت الزکات مسلمانو نماز پڑھو اور پنس مالس دیو زکات شہ بیداری گئی پوز مگر یل اس وچھن چھ آز مسلمانن ہند کردار صبحس فجر ترے ژور نماز چھ فجرن مگر تعلیم کیا دس نمازِ متعلق حضرت شیخ العالم شیخ نور الدین دپن صبح پھل تئی رات گئی ادا اد کیا رو دو رادا دی بانگ تو سلا کرمال ادا تت کیوں آو نادا دی فرض تو سنت کرمال ادا جنتس نینی ہی نادا دی کمیش تعلیم دیتے ہیں نماز ہنس تعلیم شیخ العالم دیوان ذکر و اذکار رشتی یہ تی قرآن مجید ون دوپن یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرن کثیرا با ایمانو تہنز یہ زبان گز ورد آسن ذکر حضرت اللہ کثرسان کرو اللہ تعالیٰ سن قرآن مجید ون و صبح بکرتا و اسیلا صبح تو شامس کرو اللہ تعالیٰ ہن مگر کاشر پر کت کر سمجھو شیخ العالم شیخ نور الدین چھ تعلیمات کیا ون دپن دل چھ گھر تو حکم تھاون ذکر ہن پون دس لسیو توئی اچھنا اتھ تعلیماتس پر عمل دپن دل چھ گھر تو حکم تراون ذکر ہن پون دس لسیو توئی نماز چھ زمینس فل زن وون ادب چ نند کرس کھسیو توئی مسلمانو
اسہ پزہ ہر معاملس اندر تعلیمات شیخ العالم شیخ نور الدین نورانی اعلیٰ اپناؤن یم اسن خلاف شرع کام کرن یت قرآن مجید ون دپن یا ایہا الذین آمنوا ندخلوا فی السلم کافا دپن بھائی مانو اوڑی ما گسو دینس مز داخل اعتقادی اوتم تھو عمل تہ کرو اخلاقی بگاڑ اگر عمل آسو تہائی اندر آس اخلاقی تھی چھو کامیاب اگر اعتقاد آسو عمل آسو کامیاب چھو کیاز کہ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی اگر عمل آسو اخلاقی بگاڑ آسو کامیاب چھو بلکہ قرآن مجید ون دن یا ایہا الذین آمنوا ندخلوا فی السلم کافا پور گسو اسلامس من خلاف شرع کام کرزو نا ولا تتبعوا خطوات الشیاطین شیطان سنز وقت رٹ زو نا شیطان اس پک زو نا پت پت شیطان چھ مخالف بے حیا شیطان چھ مخالف گیونس شیطان چھ مخالف میوزکس امیش ترجمانی کر کیم شیخ العالم شیخ نور الدین کاشر پور کیا ون دپن یت جائے دفتئی رباب وزان تت جائے شیطان لرزا لزان آسی یت جائے دفتئی رباب وزان تت جائے شیطان رزان آسی تی آس کران ین آس پزان توی صاحب بلائی سوزن آس شیخ العالم دس تعلیم قرآن مجید دوپ دن وہ رحبانیت نب تغا مکتبہ مسلمان گوشت رحبانیت اختیار کرن جنگلس بہن عبادت کرن ات چیزس کور منع شریعت امچ تعلیم دس شیخ العالم شیخ نور الدین جناز قرآن مجید کیا ون دن نصر باب جنگل خسن گیم گالی نصر باب جنگل خسن گیم خامی مے دوپ یہ آس بڑ عبادت یہ کیا ہوں اللہ اکبر مے دوپ یہ آس بڑ عبادت وچھم یہ اس بڑ نادانی سز اس کرن کن سنز کا مسلمانو اس پزہ ہر معاملس اندر تعلیمات شیخ العالم یت دعا ہچن اللہ تعالیٰ بار بار ایسو ربس ونن ربنا آتنا فی الدنیا حسن وفی الآخرة حسن وقنا عذاب النار ربا اس بچاؤ جہنم کی یت دعا ایسو ونن اللہم انی اعوذ بک من عذاب الخبر یت دعا ایسو ونن بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عذاب القبر حقون قبر ہند عذاب چھو تت کیا تعلیم دس شیخ العالم شیخ نور الدین دپن ہاپان یم دوزخ تاون تت ہا دپہم زاس کت کیو یہ تس محبت تت پز اس تعلیم تی تت پز اس عملے اندر پنن پان تی ہاپان یم دوزخ تاونی تت ہا دپہم زاس کت کیو گناہ پن تت پان مارن تت ہا دپہم زاس کت کیو کیاز کی چھ نار زبردست کٹھن تم نار سور گو کوہنت بالن بدکار وارن رٹت پک ناوان نافرمان افسوس کھاون تت ہا دپہم زاس کت کیو اس پہ پنس پانس تہ محاسبہ لکن چھ ون پن پان تہ علما پورتھے وف کے ہوسے سل چھک زاگان اکس آ مے کرزو ما یہ مجلس اس یہ ممبر اس مولیس اس قومس اصلاح مولیس اس لکن اصلاح کر مگر آج چھ ممبرن پہ تم بہت
مولوی چھ مولویس لڑائی کل ان للہ مولوی چھ مولویس کرٹسائز کر مولوی چھ مولویس تیز بعتصمو بحبل اللہ ولا تفرق اس پہ کھول سو علما پرتھئی وف کے ہوسئی سلط چھ زاگان اکس آ کیا چھ گمانے اچھی خاصئی تت نا مکلی ساس من آ مسلمانو اس پزی ہر معاملس اندر تعلیمات شیخ العالم شیخ نور الدین نورانی اپناوی اگر بہ یہ تعلیم قران مجید تو شیخ العالم سن تعلیم کمپرومائز تیلی مکلی سحر تو تہ لگو یہ بوزن مگر دیگر علماء کرام تہ وقت برحال اگر اللہ تعالیٰ ہن اس میں مضمون تہ ونو ات ہس نی میں اصل پہ تشریح کرت کی مگر آخرس پہ کر بے آیت اختتام رب فرماون ان الذین آمنوا وعملوا الصالحات تم لوگ یم ایمان چھ انن بیچ رس عمل کرن اور ام عمل بین ثبوت چھم سانی ولی اللہ اللہ تعالیٰ فرماون دپن سیج اللہ الرحمٰن ودا اللہ تعالیٰ چھپن لکن اندر یہند محبت تہ ونکس شب بیداری اندر پنن عیال ترائت پنن مال ترائت یہ یمک بین ثبوت تہ یمس ولی خدایا سیت محبت اور اللہ تعالیٰ تہ ام سہد محبت تہند دلن اندر ترومت اوے جائے پہ جائے اس عرس مبارک بہرحال مسلمانن پزن پنن قائدین مشراوی مسلمانن پزن پنن رہنما مشراوی مسلمانن پزن قائدین یاد یت غیر قائدین یم قومس رہبری کرن چھ بدل پے یت تم اس یاد تھاون یمن دینی قائدین اسن قومس رہنمائی کریں اس کتیا پزن تم یاد تھاون اس پزن پنن قائدین یاد تھاون اگر بے کن سات اس نا چیز اس موقع مل شیخ العالم اس متعلق قران مجید یا قران و سنت اس متعلق کیا بیان